ما زلنا معاكم، ليلة حلوة جميلة. خلينا نروح لعبد العزيز ايضا اليامي. عبد العزيز حياك الله. عبد العزيز يلا حيو عبد العزيز، يلا عبد العزيز. طالبين منك طلبات، بس انه وش مجهز لنا؟ طالبين في طلبات عندنا. وش الطلبات يا شباب؟ والله ما نبغى نقول، خلى اللي عندك تسابوه وسمها ان كانت هي موجودة ولا لا. حزين حزين. شيلة اخذني ضيمك موجودة؟ ايه موجودة. ابشر. سلام. نبي من عبد العزيز اليامي، هذه من اسماء تقول شيلة اخذني ضيمك، واتوقع انها حزينة. ايش اسمها؟ اخذني ضيمك. اخذني اخذني ضيمك. ضيمك. ايوه انا بغيت اطيح من النط. عدا عدا عدا. اخذني ضيمك. اخذني ضيمك. اخذني ضيمك. ضيمك يا حبيبي، يا حبيبي. روح روح يا ابو. الله الله. أخذني ضيمك وموتك يوه، كم شاقني صوتك، ليتني شربك وقوتك، يا هوى قلبي وزاده، يا غلا قلبي وزاده. والله لو خيروا عيني عنك ما شي يغنيني، غير قربك يداويني، يا هوى القلب ومراده، يا هوى القلب ومراده. هذه بس البيت اللي حفظها والله. لا لا، واحدة ثانية. نبي واحدة ثانية. واحدة ثانية، خذ راحتك. هذه قصيدة للشاعر ما عاد اقوم مالك. ونعم عزاوي خواتي، الله يمسيه بالخير، واستاذنا في القصيدة هذه يقول: خواتي يا أجمل شي في ذكرياتي، ولولا النصيب وسنة الله في الكون، ما فارقا عن عيني وعن حياتي، واحمدك يا ربي على الستر والعون. لانهجار وجهي حياتي مماتي، وهم في عيوني در والدر مكنون، لكن وصاتي يا عيوني وصاتي، أزواجكم في نظري ما يهونون، الأخ ما يسلى ويبقى يحاتي، وتبقى اللي عيونه نظرها وشلون، الأخ ما يسلى ويبقى يحاتي، وتبقى اللي عيونه نظرها وشلون. سلامتك. عاش. ما شاء الله تبارك الله. كل عافية عبد العزيز. ما يشكرونك كل الشكر على الشغلات والحماس، ما زلنا معكم. تشيلونها؟